شبر شبر کر رہے ہیں غائب ہو جا کے تو ہم کیا جواب دیں گے نام ہو ایک بچے کا منڈل کرنا ہے کہاں جا رہے ہو کس کا کس کا اچھا لیکن سوچنے زیادہ پاؤ گے کہ منڈل میں جتنا چاہو گے خود ہیرا موتی ملے گا تمہیں ارے ہیرا موتی نہیں ہیرا موتی ہیرا موتی پیسہ ہاں کرو ملا لے اس بچے کا منڈل کرنا ہے جو نے چھوڑ دیا پھر سب کر دیا ادھر تو بیٹھو اس کا منہ ادھر کرو Thank you.
ولكن يجب ان يكون هناك
Thank you.
ভাষা চালাতে গেছেন আমি তো নাইলু জাতি কোন কাজা যা হলো ধারাবা ভঙ্গি দেখতে বলো এখান থেকে কই কই না চলো সওয়ারি কি গিনতি করো পাঁচ পাঁচ সওয়ারি পাঁচ জনে রেও পাঁচ জন নিও কত নেলো থে পাঁচ হাত থে তুমি লেখা ছিল দেখতে পাচ্ছি আচ্ছা আচ্ছা
اشتركوا
شغلي نكر دينا نہیں میں جائے شاہ نہیں ہوگا کوئی مان شاہد مان کر داری مان دھوکھا نہیں کروں گا شوئے بات جاؤ चलो अगर ये اس لئے بس دینوں پہ لے کے آؤ اور کچھ اس سے باتیں کرنا بھی چاہیے